او ساهيڻا ته به ٻيڻا، منهنجي اندر جو ٻيڙو الله تاريندو، منهنجي اندر جو ٻيڙو الله تاريندو، ساهيڻا ته به ٻيڻا، او ساهيڻا ته به ٻيڻا. هو ٿي مونکي بخار وٺي ويو آ ڪنهن ڊاڪٽر ڏي کڻ مونکي. ڪاڏي ڊاڪٽر ڏي کڻائي ڪهڙي ڊاڪٽر ڏي کڻائي ڊاڪٽرن جا پيسا ته ڏس ريٽ ته ڏس ڊاڪٽرن جا فيون ڀر پوء وري هيڏو پرچو لکن چٺو لکن خوش ٿي ويندين الله ڪندو خير آ. ادي بخار دماغ تي چڙهي ويو آ. ها ها. صفا ساڻائي آ. ڪونهي هلڪو بخار آ بس. هي مدو جو بخار آ ڇڏي ويندي. ائين ڪونه ڇڏيندو ادي. اڄ ڇهون ڏينهن آ لوڙيان ٿو بخار ۾. ادا ڳالهه ٻڌ. اسان غريب ماڻهو جي ڇهون ڏينهن ٿي ته ڪم تي ويو آن. ويو آن ڪم تي گهر پيو آن نه. اهي پئسا نه آهن جو 50 روپين جو ڪڇ وٺي کارايائين. غربت ايڏي آ. ها پڙهي ها چار درجا ته ڪاٿي نه ڪاٿي ڪا نوڪري ڪري ها، ڪنهن جي هيلپري ڪري ها، ڪجهه نه ڪجهه ته ڪري ها نه. ڪجهه به نه ڪيائين، نه پڙهيو نه ڪڙهيو. هاڻي مزوري جڏهن لڳي، وري مزوري لڳي ٿي ته هن کي نڀاڳ ڇڏي ئي نه ته وري بخار. تيستائين ادي ساهه نڪري مان مران ته مران. ابا، اتي به چڱن جي گهرجا مان صدقو وڃانء، ڪونه تون ويندين. ها، ڪنڌ ٻنڌ ڦري ويو اٿس الائي ڇا. سي ڏس ڪنهن ڊاڪٽر کي گهراء. ڊاڪٽر کي گهرايان هتي؟ ها. هلڻ جا پئسا ناهن، تون مان کان کڄندين؟ رڪشي جا پئسا ناهن، وري توکي ڊاڪٽر کي هت گهرايان ته هيڏو چٺو مان کي لکي ڏي، پيهي به ڊبل ڪري وٺي. جي مان ٺيڪ ٿي ويم، طبيعت صحيح ٿي وئي، مان ڪمائيندم. ڪمائڻ ته توکان هاڻي زور آ، توکي هاڻي الله چاڙهي، باقي هاڻي ائين چئين ته دعا دفعا ڪاٿان وٺي ٿي ڏيانء، پنهنجون به دعائون آهن منهنجون توکي الله چاڙهيندي. ها. ساهه نڪري ٿو، مونجهه ٿئي ٿي. ها مونجهه ٿيندي آ، بخار ۾ ته مونجهه ٿيندي آ نه. ڏس ڄمي به امير، جيئي به امير، بيمار به امير ٿئي، غريب جي لاء ڪا شيء ڪانهي. ها. غريب ڪاڏي وڃي ادي، آخر ان جو به ته ڪو حل هوندو ني. تڏهن ته چيو آ شاعر، او غريب اجايو ڄايو، ويچارو سورن ۾ آيو، او جيڪي ڪپڙا سٺا، تيڪي ڀاڪر مٺا، پائي هر ڪو پيو. تون اڌو ته منهنجو ابي جهڙو اڌو آ، مان صدقو وڃانء، مان ڪاڏي وڃان غربت ۾ منهنجا ادا. اي ادا! او اها کنگهه وچڙڻ واري ٿي الائي مان کي کنگهه نه ڏيندين ويندي ويندي منهنجا ادا. ادي ڪا ڳڻ ڪر ادي ڳڻ ڪر گانن پارن کي ڇڏ گانن سان پارن سان ڪجهه ڪونه ٿيندو. ابا اسان غريبن وٽ ٻيو ڇاهي اهي پار ئي هوندا آهن آخر ۾ جيڪي ڪڍنديون ڀينريون مائرون پويون باقي امير ڪو پار ڪڍندو آهي ته ان کي ته هر ڪو لفافو ڏئي ويندو چوندو ٺينڪ يو ٺينڪ يو اهو اسان لاء ئي ويل آهي. الله. ٿي لڳي ٿو پڇاڙي ٿي منهنجي هاڻي. ها ها ادا مانکي به ائين ٿو لڳي ته الائي ويندي نه پيالڙو ڪري منهنجا ڀاء جانب ههڙي غربت ههڙي ڊاڪٽر جيڪي ملڪ کائي ويا ڊاڪٽر ملڪ کائي ويا چٺا لکي ابا ائين ٿا پاس ڪن او جيڪي هيترا ڏوڪڙ ٿا ڏين، پوء اهي پاس ٿا ٿين، پوء انهن کي نوڪريون ٿا ڏين، پوء انهن کي جيڪي دوائون اچن ٿا وڃن ٿا لکنديون، پوء جيڪا لڳي ڌڪي تي ڪو چڙهيو، چڙهيو ته چڙهيو، نه ته قبر ته کلي پئي آ، منهن کليو پيو آ قبر جو. ادي هڪ نه ٻي دوا ته لڳندي ني ڌڪي تي. ها. هڪ نه ٻي ته لڳندي مڙئي پوء ادا مان ڇا ڪيان تنهنجي لاء دعائون به گهڻيون گهرايون ته۾ دعائون به گهرايون ته ۾ دعا لکرايون به ته ۾ پارائي به اٿم آء ڏي ٻڌي ته ماء ٻانهن ۾ مان غريب زائفان مان ڇا ڪيان رن زال توکي ڪاڏي کڻان ڊاڪٽر ڏسي ٿو ته ڪاسائين کان به زور نه جي عيد تي ڪاسائي زور وٺندو آهي ائين ڊاڪٽرن به زور وتو آ. هو ڌيء مان مري ويندومانء ڪنهن پاڙي اوڙي مون ڏس ڪنهن کان پئسا. ادا مان ڇا ڪيان، اسان غريبن ڏي بخار اچي ڇو ٿو، اسان بخار سان منهن نه ٿا ڏئي سگهون، بخار ڇو ٿو اچي، بخار جو اسان غريبن ڪهڙو ڏوهه ڪيو آ جو بخار اسان ڏي ٿو اچي، هو ڇورو مون وارو ڏسين ٿو ڀاڻيجو تنهنجو معشوق ويو جو آ هليو ڇورن سان الائي ڪاڏي ٽڪ ٽاڪ تي کيڏڻ ته اڃا تائين نه موٽيو آ، مان ڇا ڪيان، مان بيوس آ. ڌيء ڏس ڪا ڳڻ ڪر. ها ڳڻ ڪيان ٿي، چوان ٿي ته وڃان ببليء کان ٻه ٽي رپيا اڌارا وٺان، ٻڌي ته پوء توکي کڻائي ٿي هلان، ڏسان انهي کان. ڏس اڄ. آهي ته اها به لڌي ڏي الائي نه ڏي، هوندس به تڏهن به قسم کڻي ويندي. وڏي قرآنيڙا يا گهٽ آ ڇا ڪا ببلي. آه ادا او ادا. موٽڻ ئي ڪنجان ادي. ها ادا مان جهٽ ٿي موٽان، هيئن ويس هيئن آيس، يو وئي. ها الله ڀلي ڪندو.